ክቡራት ተኸታተልቲ መደብ ሻፎ ታይም ከመይ ቀኒኹም ከምቲ ድበልኩም ኣብ ኣርቲና ቀኒና ሕጂ ከዓኒ ፍልይ ዝበለ ፕሮግራም ሒዘልኩም ኣለኹ ገዛ ክንገዝ ኢና ክንገዘ ከዓ እንታይ ክንገብር ከም ደለና ንዑ ምክሪ ድበና ጋሻ ሒዘልኩም ቀሪበ ኣለኹ ዳርዛ ናይ ሓፃር መሰጋገሪት መንኩም ምኳኑ ብሓሳብ ክንርኢና ክቡራት ተኸታተልቲ መደብ ሻፎ ታይም ከመይ ቀኒ እኔ ኣለኹ ቅድመ ደብ ምጅማሬ ኣብ ዕዳጋ ተወድቃል ስ ጉዳት እንታይ ናይ ሎም መዓልቲ መደብ ከዓ ፍልይ ዝበለ ሞታደሰ ዕድሜያ ክቢርካ ብምፃኻ ብሽመይ ብሽም መለይ ፕሮዳክሽን ከመስግነካ ፈቱ እንኳዕ ድሓን ምፃእ ይቕኒለይ ሻፎ ኣዲብካ ዘምፃእካ ንብጣዕሚ እየ ዘመስግን ተኸታተልቲ መደብካ ከዓኒ ነዚ ናተይ ዘረባ ምክርን ሰሚዖም ፅቡቕ ነገራት ክገብሩ ተስፋ ገብር ሞታደሰ ብሕፅር ድበለ መንኮም ምኳን ከዓ እንታይ ከም ትሰርሕ ንእሽ ስለ ንህዝብና መላለካ ኢ ፅቡቕ ኣነ ታደሰ ተክለ ሚካኤል እየ ዝበሃል ኣብ ቤ ኤርያ ኣብ ከባቢ ኦክላንድ እየ ዝነብር ስራሐ ከዓኒ ሪል ስቴት ኤጀንት እየ እዚ ሪል ስቴት ኤጀንሲ ካብ ዝጀምሮ ነዊሕ እዋናት እየ ገይረ እቲ ምልዓለን ምውዳቕን ኩሉ ተኻፊለ የ ርአ የ ክሳብ ሕጂ ካብኡ ኣለኹ ፅቡቅ እሞ ከም ሪል ስቴት መጠን ከም ማለት ከም ደለና ማለት እዩ ገዛ ጥራሕ ድኻ ሸይጥ ላስ ከመይ ተረኪቡ ስባጣል ከዓ ሸይጥ ኣጣላ ባጊዕ ሸይጥ ገዛ የ ሸይጥ እዋ ገዛ የ ሸይጥ ገዛውቲ ካብዚ ሸይጥ ነዊሕ እዋናት እዩ ኮይኑ ከምዝበሉ ኣቐዲመ ገዛውቲ የ ሸይጥ እቲ ገዛውቲ ክብለካ ከለኹ ክልተ ዓይነት ወይ ሰለስተ ዓይነት ወይ ብዙሕ ዓይነታት ገዛውቲ እዩ ዘሎ እቲ ኣነ ቀንዲ ዝገብሮ ሬዚደንሻል ኢንካም ፕሮፐርቲስ ዝበሃል ኣሎ ንሱ ከዓኒ መብዛሕትኡ ግዜ ንመነ ዘማክሮም ነዞም ሓደስቲ ገዛእቲ ወይ ሲንግል ዝኾኑ ወይ ከዓ ሓደስቲ ዝተመርዓዉ ንከምኣቶም ዝኣመሰሉ ሰባት ዘማክር ምክንያቱ ንሳቶም ንሶም ጥራይ ዘይኮኑ ብካልእ ከዓኒ ሓደስቲ ወለዲ ደቆም ደቂ 2 ደቂ 3 ዓመት ዝኾኑ እቶም ቆልዑ እቲኣቶም ክሳብ ዝዓብዩ ኣብ ኢንካም ፕሮፐርቲስ እንተደኣ ፀኒሖም ማለት ኣርባዕተ ዩኒትስ ዘለዎ ገዛ እንተደኣ ገዚኦም እሞ ኣብኡ ኮይኖም ከዓ ንሓሙሽተ ንሽዱሽተ ዓመት ንደቀም ክዕብዩ ይኽእሉ እዮም እዚ ዝሕግዞም እንታይ እዩ መጀመሪ ኣርባዕተ ዩኒትስ ዘለዎ ገዛ ይገዝኡ ሞኒ ንሳቶም ኣብ ሓንቲ ገዛ እንዳተቐመጡ እቲ ሰለስተ ገዛ እንዳካረዩ ክነብሩ ይኽእሉ እዮም ስለዚ እንታይ እቲ ኣድቫንታጆም ንዓኣቶም እተን ሰለስተ ገዛ ዝተኻርያ ነቲ ብምሉእ ዕዳ ናይቲ ፎርፕሌክስ ክክፍለሎም ይኽእል እዩ ስለዚ እዚ ሓደ መንገዲ እዩ እቲ ካልኣይ መንገዲ ከዓኒ ሲንግል ፋሚሊ ድወሊን ዝበሃል ኣሎ ሰለስተ ክፍሊ 2 ሸቃቅ ዘለዎ ወይ 4 ክፍሊ 2 ሸቃቅ ዘለዎ ወይ ከዓ 2 ክፍሊ 1 ሸቃቅ ዘለዎ ከምኡ ውን ክገዝኡ ክእሉ እዮም ጥራይ ንዕኦም መንበሪ ዝኸውን ግን ኢንካም ዝበሃል ነገር የብሎምን ካልእ ኢንካም ስለዚ እዚ የ ዘማሃር ካልእ ከዓ ናይ ኮመርሻል ፕሮፐርቲስ ዝበሃል ኣሎ ኮመርሻል ፕሮፐርቲስ ከዓኒ ካብ ሓሙሽተ ዩኒትስ ንላዕሊ ዝኾነ እዩ ስለዚ እዚ እቲ ንሕና ንሸጦ ኣነ ግን መብዛሕትኡ ግዜ ኣብቲ ሬዚደንሻል ኢንካም ክሳብ 4 ዩኒትስ ሲንግል ፋሚሊ ድወሊን ሓንቲ ዩኒት ኣብኡ መብዛሕትኡ ዘድህብ ግን ስሕት እናበልኩ ከዓኒ እቲ ኮመርሻል ሸይጥ እሞ ታደሰ ማለት ተኸታተልቲ መደብና ንዓይ ገዛ ንክንገዝእ እንታይ ተመክረና መጀመርታ ገዛ ክትገዝእ እንተ ደኣ ደሊኻ ናብ ሪል ስቴት ከይትካ ክተዛርቦ ትኽእል ኢኻ ግን እቲ ዝሓሸ ነገር ናብ ሎን ብሮከርስ ወይ ከዓ ናብ ሞርጌጅ ባንከርስ ዝበሃሉ ናብኣቶም ከየትካ ገዛ ክገዝእ ደሊ ሞ እንታይ የድልየኒ ኢኻ ትብሎም ሕጂ ንሳቶም ክሕብሩ ከ ምንታይ እንታይ ከም ዘድልዮ ካባኸ እቲ ዘድልዮም ከዓኒ ናይ 2 ዓመት ናይ
tax return ms W2 ناي كريتو ورحي ناي بانك ستيتمنت بانك ستيتمنت قبل كحلو خا كل عينه بانك ستيتمنت 401k تليكا ناي ريتيرمنت بلان تليكا اب استفال على 4-5 بانكات جنزمت ميت كاخونكا كل تدمرو كل بمرو اخذت الدوكمنت هو نعوري ام كواليفاي كوبر خاخولو كواليفاي كوبر خاخاني بمولو انفورميشن كا سوشيال سيكيورتي نمبر ادراشاهم كل نغير انتهوبم سلازي اب تو 20 نتي ناتكا كريديت هيستوري يوم بوبو يريو ريوم بو مسرات كاني انتي كتقبر كم تخل تحبرو خاي خول نصات اذن قبرو لو عند مخنيات انتي مسلكا شافو نعم نتأنسني عامي ناي سلسلة متشكر شيء جزح جزء ترى عامي نساتهم زوجني جن عامي كيف ولدكو ناي شديش ناي شو عتمي متشكر شيء جزاو تخ كده اللي يخيد إذا تي جزء مبخان بخون تقبلي عامي نسوي كونن أبتستحت أي ويك عني بتحد وجن كأنت رئيني عني شو عتمي شو متمي متشكر شيء خجز زخلهم كله ابنا كلتا ابنا 300 ابنا 400 تحت الى تطور لذلك اذا ناب بروكرز نخذلو ناب لندر بروكرز نخذلو عند مخنيات متان امنا انتيكم مخانو ميزاننا انتيكم مخانو نغرونا مس نغرونا ناي 600 شكل شي نحر كوين اعمي ناي 600 شكل شي باللي خير كساب 600 زلو ويكاني انت دا انا ناي 400 تري زدلي ولا شي بشبيتي يكون حقني مر ناي 400 اخجز انت لخان ناي 400 لخان ندلي كم زير كايت بروسيس يجمر وتصبح حبريتا ثانك يو انت قبلك خمزي دسمعكم مالتي غزاو تو ودقي مالتني واغو حسري بحر لو تشمتم تقط ليكم يجبر لنا اخاتب ساخه متروب زلون ديو غزا مدياب مراد زلو نغير سايكلي اب شديش شو عطى أثرت عمت كك عيار اللي يقول لي زي أنت أخذ بالدلي كلام أبتي كل تشحن أربعة تن كل تشحن خمسة تن كل تشحن شديش أبز ما برلو طعمي جنيني إني رجعت مجزء كل سبي جزء نيرو تزجز على مخنيات كأني زخون أمريكاوي زخون أمريكاوي وأنا جزء خون على زبهر بوليس لازم تقابل أمريكا كل سب مخجز تفائد اللو مالتيو تفائد اللو هم لك حلو جيجاتات بزح تغير بتو انتي تستغير جيجاتات كانتي مسلكا نابلت انا جارنري اب عمت كاني من البت 30 او 40 شكر شي بليتو هجي تي منغستي زغبروي كات بانكينج بوليسي زوتو انتايو زخون سب كخيل الله سلازي متان كخيل كاني ستيت انكم زبحال نغر نغبر يلوم ستيت انكم مالت كاني اني اب كندي دوكيمنت اقريبه دوكيمنت يري اوم كواليفايز غوبرني بقالي تراي انا 80 شكر شي از غبر 30 شكر شي 40 اندا غبركو 80 از غبر كبلون كلهو او 80 از غبر نحمو شي متشكر شي كواليفاي كون غبرون خلينا يبدوني نحمو شي متشكر كواليفاي مس غبرون بلوس كفليتي او ورحه خندي كوني كبلون كلهو اب تو 6.5% شي دي سنه 5% نيرتي انترست ريت نساتم كالكليت غيرهم كل نجر 3000 شو عطى 200 3000 شو مونت 200 بلا خوني كفليتك اذا خاني برينسيبال انترست تاكس اند انشورنس كل تحاول شيء اذا مسبولني با اذا سايكولوني بلا هراي ماري انترست اونلي خن قبل الكاينه يبلو انترست اونلي كبال كله نتا ادها اي تخفلوني هذا الخطر انترست خطخفل ذلخه لذلك بو خاني من البط ثلاثة شح عنك التمي تناب بلي ما تأتي بيمنت ها نسوين أي تخلون ثلاثة خونك إن دجانا إزوين يبرت عني إمس بالكو بقري إز نحن زبرت عك هواينو نيجاتيف أمورتايزيشن بحر الله أبتو أنتي نيجام يزبحر نيرو بتي نيجام كثر احتجمر
نجا مالت كاني انترست ريت 6.5 انكرلو نسخاغم ب 1.35 ريت توصل دونتي غزا اتي كفليت كا ازي تحت كل تشحن بلو مص نسخان دقهان منالبات افورد تغبرو تخون كتقمطلو تنبرو تجبرو اجي ام مجرست عامت كتمص كولا ادخا 500 زنبره اب كندي ناب 490 زورد اب 515 ندي معناتو ذا اكل انترست تخفل سلا زي الله انت منغستي نزي مسستبه حاله او جيجا از جبر زلو ازي نغرات ازي طط او كبلالو تي ستيت انكم زبحال تي انترست اونلي زبحال تي نيجاتيف امورتايزيشن زبحال طط او كنبلو لنا مخنيات نسرب ابزي ادو نتو لنا بمالت نخلو طط او بيرم نخلو طط او مسبلو مبزحتو امريكاوي بتي نيجاتيف امورتايزيشن ويكا انترست اونلي يغز سلاز نبره موتي تيرم نايت الدقح كاني ناب كلته ناب سلسته ناب حمش عمت سلاز نبره تيرم مستورد ناب بنك خدمون لي فاينانس غبر دلينا لي فاينانس غبر مسدلي كل دوكيمنت خمام تصو بحالو حجي نتي توتوم كمسكر زخل 80 كمسكر زخل دوكيمنت سلاز يبلو نتا زلا غزا كم زلا طاقك اللي فما يخدو ازي مسكوني امريكا امنتاي لا مساله دخنت كم زاتو كلاتنا نفلطينا حدا هاجر بايكونومي كنك اساس انت دا خوينو ناي قدن غزاخ شيت كلوت غزاخ سرح كلالو مخنياتو غزاخ سرح كلها بزح سرت سرح لها نباعي لما صاي سابلاير ناي كل عينت نغرات ناي زينغون ناي كل نغرن كل سلاز سرح اتجنزب ازاور روتي تجبر مالتي سلازي كله جنزبالو اتزلو خاني الكترونيك ندخن غز تلفزيون غز غله غز بخمزي تي ايكونومي ندا معبله يخيد نيرو اب تو انتي كن ا بت مخنيات ناي غزاوتي اب ريسيشن اتينا منغست امريكا زغبر انت غبره صاب شومونت ميت بليون زخون ابت ايكونومي افسيسو كاريه كاله سلازي كاريه سلازي كاله صاب كلتشن ا اثر تخلتن كوم ايلو صاب دخيو يخيد نيرو دحراي ام تشرسو اغن نتي 6.5 زنبره انترست ريت ناب 3 تاع تابيلو مسوردو اب حاله اب كل التورحي تزنبره بمليونات زوطر زبلو زنو فولكلوجرز توديوس اب حصلت نا غزاتو بزيحو سلازي بت منغدتي تغزاتي دا دي بخيدو حصلت ندا بس خيدو تي ايكونومي مسو ندا معبل خيدو كابتي زنبرنا حساب حجي بزحلو تطيرلو امريكا بتعمل معبيلو سلازي ادا كان غزاتي من حاده من هاجر ايكونومي بتعني اقداسي كل سبول دزلوي بزيك العال قالت حتى قال لجنزب مرسني تدق حليغا ويس نا غزانا من الوطن يمشاتني يسرع خمي انا ابز وان زي لون ويك انا يلقى سرحت اجبرني قلنا جمر تاريخ السيت كجمر كله اب كلت شحن ثلاث سنه جميره كجمر خلوها ب كم لون نايلون امهاري وي كونسلتنت كوم خينه جميره ننوي وانا توين كوم خينه سريحه كوم يغبرنيري نسوخ انا اي بزح تعملو كلتي يغبرنيري مالتي تلون كميلو خمس متص اتغزا حمي غير خمس زركه بفل نيري سلازي تصبو تصولت نيري مالتي خطهم كالوت موارد في ريل سيت ايجنتس مهناتو نتز متصنسب كوفابيله انتي اتوتكا انتي تغبر انتي تسرح الى مسحاتكو ولا اتلون وين انت زي قبل كوبا علي
ኣብክንዲ ንሱ ዝህውትት ክንምንታይ ክኾኑ ክእል ወርሓዊ ወፃኢታተይ ገሊሉ ዝህውትት ኣነ ግን ኣቐዲመ ይነግሮ ኣለኹ ማለት እዩ 26 እዮም ክፍሊት ኣብ ወርሒ ክብሎ ክእል 3,000 ክኾን ይኽእል ይብሎ ኣብ ካልኦት ሪልስቴት ኤጀንት ስንድሕር ከይዱ ግን ከምዚ ዓይነት ብዙሕ ምክርታት ኣይህብዎን እዮም ምክንያቱ ታፊልዶም ገዛ መርኣየ እቲ ካልእ ኣይፈልጦን እዮም ናይ ሞርጌጅስ ገለ ዝበሃል ስለዚ ኣብኡ ፀብለልትነት ነርኒ ከም ዝበልኩ ኣብ 2003 ጀሚረት ናይ ሪልስቴት ኣብ 2006 ሪልስቴት ብሮከር ኮይነ ኣብቲ እዋንቲ ናተይ ኦፊስ ከፊተ ሓደ 8-9 ዝኾኑ መሳርሕቲ ገይረ ክሰርሕ ጀሚረ መብዛሕትኦም እቶም መሳርሕተይ ናይ ሎን ብሮከርስ እዮም ነሮም ሎን ኤጀንትስ እዮም ነሮም ስለዚ ከምኡ ጌርና ብሓንሳብ ኮይና ንሰርሕ ነርና ክሳብ 2008 ኣብ 2008 ግን እቲ ለውጢ ናይ ሃውሲንግ ማርኬት መፅኡ ሃውሲንግ ማርኬት ወዲቑ ስራሕ ተሳኢኑ ስለዚ ኩሎም እቶም መሳርሕተይ ዝነበሩ በብመንገዶም በብሓደ መሞሊቖም ከይዶም ኣነ ወይን ሓቂ ክነግረ ካብ ልካስ ኣብቲ ወንቲ ኣብቲ ነቲ እናተይ ናይ ኦፊስ ክራይ ኣብ ክኸፍለሉ ዘይክእል መንገዲ ስለዝበፃሕኩ እሞ ዕድል ከዓ ስለ ዝገበርኩ እታ ሊዝ ዝነበረትኒ ኣብታ ዓመት እቲ ትውዳእ ስለ ዝነበረት ነታ ሊዘይ ዓፅ ኣብ ካልእ ዝሓሰረ ቦታ ከይደ ስራሕ ጀሚረ ማለት እዩ ግን ካብ ዝጅምር ካብ 2003 ክሳብ ሕጂ ክሳብ ዝእዋን እዚ ካብ ሪልስቴት ወፅ ይፈለጥኒ ፎቶወ ዝሰርሐ እያ እንታይ ከዓተካ መፅ ድካ ታለሰ ንሓደ ሰብ ዓዳጊ ገዛ ማለት እዩ ማዓሰኻ ገዛውቲ ምርኣይ ትጅምሩ ስኻ ማለት እዩ ሕጂ እውን ከምታ ቅድም ዝበልና እቲ ሰብቲ ናብቲ ናይ ሞርጌጅ ብሮከር ከይሉ ኩሉ ነገራት ትፈትሹ ሞርጌጅ ብሮከሩ እምበሪ ሻፎ ን600,000 ቅርሺ ኳሊፋይ ትገብር ኢኻ ምስ በሎ እሞ ሌተር ኦፍ ፕሪ ኣፕሩቫል ዝበሃል ምስ ሃቦ ኣብታ እዋንቲያ ንሻፎ ክሳብ ናይ 600,000 ቅርሺ ዝኸውን ገዛውቲ ከርእዮ ይጅምር ከምቲ ኣቐድማ ኣቢለ ዝበልኩ እንተ ደኣ እቲ ናይ ሌተር ኦፍ ፕሪ ኣፕሩቫል ዘይብለይ ግን የህውትት እየ ዘለኹ ማለት እዩ ስቕ ኢለ ንዝኾነ ገዛ ክርእዮ ናይ 200,000 ድ ክርእዮ ወይስ ናይ 1,000,000 ድ ክርእዮ ኣይፈልጥን እየ ስለዚ እዚ መስርሕ ስለ ዘይኮነ መጀመርታ እቲ ሞርጌጅ ብሮከር እቲ ምክሪ ክህብ ክኽእል ኣለዎ ዓደግቲ ናይ ገዛ ድሕሪ ኣለቃሕቲ ምርኻብ እቲ ፕሮሰስ ብኸመይ ይቕፅል ማለት እዩ ኦኬ ፅቡቅ ሕተ ስለዚ ዓደግቲ ገዛ ምስቲ ሎን ብሮከር ምስ ወድኡ ገዛቲ ክንደሊ ንኸይድ ኣጣላ ኣይኮና ንደሊ ፅቡቕ ይስኻማ ናይ ሓደ ቁም ነገር እዩ ገዛቲ ክንደሊ ንጅምር ገዛቲ ምድላይ ቀሊል ኣይኮነን ብዙሕ ነገራት እዩ ዝሓትት ንኣብነት ሻፎ ንስኻ 4 ቤድሩም 3 ባዝሩም ዘለዎ ገዛ ኢካ ትደሊ በቲ ዘለካ ገንዘብ ግን ኣብቲ ትደልዮ ቦታ ክትረከባ ኣይትኽእልን ኢኻ ሕጂ ንሕና ሪልስቴት ኤጀንትስ ወይከዓ ኣብ ሪልስቴት ክትኣቱ ከለካ ናይ መጀመርታ ነገር ሎኬሽን ኢና ንብል ሎኬሽን እቲ ዝበለፀ ሎኬሽን ክንርኢ ክንክእል ኣለና ፅቡቅ ሎኬሽን ከም ናትካ ድሌት ብናትካ ድሌት መሰረት ማለት እዩ ስለዚ ናይ 600,000 ቅርሺ ከምቲ ትደልዮ ስለዘይንረክብ ኮለል ንብል ማለት እዩ ኣብ ብዙሕ ቦታታት ንበፅሕ ኣብ መጨረሱ ሓንቲ ንዓኻ ትፍትወካ ገዛ ንረክብ ንሳ ምስ ረኸብና ሕጂ እታ ናይ መጀመርታ ነገር ንገብራ ኣላ ድያ ኣቨለብል ድያ ካልእ ከዓኒ ኮምፓረብል ዝበሃል ኣሎ ኮምፓረብል ዝበሃል ኣብቲ ናታ ከባቢ ናታ ሳይዝ ዘለዎ ገዛውቲ ንኣብነት እታ ገዛ 2400 ስኳር ፊት እንተ ደኣ ኮይና ሞ 3 ወይ ከዓ 4 ቤድሩም ተሃልይዋ ክንደኡ ዝኸውን ገዛ ኣብቲ ከባቢ ወይ ከዓ ዝመጣጠን ገዛ ንሪኦ ሞኒ ክንደይ ተሸይጡ ክንደይ ኣብ ማርኬት ኣሎ ወይ ከዓ ብክንደይ ፔንዲንግ ኮይኑ ኣሎ
مسفلتنا حجي مباري إذا جزازية حمش تبيتن حمسان شحة كتوت تدخل حمش تبيتن حمسان شحة كل شيء كنت رات نتولى نبل أوفر من صحف أوفر مالت purchase agreement is بحال purchase agreement خاني بزح نقرات زحزي أجي مرتاش مكارلو تي بوتانا تي خطوز أو تدلي أدراشالو بدهريو أبكن دي معالتي أسكرو كتعطش أدخل بزعبا أسكرو ينكن الزارة بنا أسكرو مالتك عني سالساي أكال مالتيو سالساي أكال جبها لنتايو شيات أيالو قزا أيالو أما أكل كعني أسكرو جبها لالو كي أطايت الكامباني جبها لالو حجي تقنزب نسخة تلوكو ديبوزيت تقبرو ناب تايتل يزخيد بري نابتي ناي شيات أي بروكر يكون زخيد شيات أي بروكر ولا حنت قنزب أي حزني تنز حزنكن من البط من البط أميش أرستا نو أكشولي ولا حنت حزن نقري لل قنزب زحز تشيك زحز تاني ميجي مرسا تشيك تبهر اتي ناي شيتي وكيلي نسو كسابتا أوفر تقبلنا يا زبو مش حزوات أن تأوفر مستقبل واجن نبتي تايتل كامباني ويك أسكرو نب عايز سدة شعور نسام السدة دي أسكرو تخفيت بحال ناي سرعة ناي أرجن ملوات بروسس جمل أوي حجي أبتا بارشيس أجريمنت خمال سلكا أبارشيس أجريمنت دايو المسيلكا بمجمرتا نحرقن دايما حتى تقطعت وتدلي بلكا سلاسة دي خاخت قبرو بربع الحموش سنة خاخت قبرو كم كونتاتك عب وشت أربع الحموش دي معلتي كعاد شيء اسكرو إلكا كستاي تقبر مالتي كاو أب تحتي الكاو من سورة كاخاني إرنست ماني ديبوزيت بهالالو إرنست ماني ديبوزيت مالتك عاني تحجع مالتي تاقزان تدعا فتي خيا خوينك تحجع تتحس تتحجع خاني كدام 3% نايتي مجزو واقع إني يروح يجيكوا بحالة برسنت بقى لو ينكت قبرو تخيليها ولا بستحاته ينكت قبرو تخيليها سلازي ناي حموشة بتشحك إرشي وي حموشة ميتن حمسان شحك إرشي قزات قز انت دهار ليها حموشة شحن حموشة ميتن شك تتصحف إرنس مانو ديبوز مالته إزي أكال نايتي ناي إرقي واقع مالتي حموشة شحن حموشة ميتن كفيل كان لها بدهريقو كنديها داون بيمنت تقبرت دلي إلو حتى كايو أو وين 20% إتي ستاندرد زخوني كاب ستاندرد نتاعتي 10% وين كتقبرت غاليها كونفنشنال لون نخلوكا كاوز ترف اف اتش اي لون بهرالو ناي منغست لون مالتي نسو ب 3% قلب الكا ابتي اف اتش اي لون تقول اتو نتاعيو 3% down payment تقبل كلها قدم first and second loans هي بحال نيرو ترى اذا اكل جنزب down payment زي بالكا تي first loan الحاشة interest rate كله خلو second loan جن زعبي يزخون نيرو سلزي بخوم نقبل نيرنا حجي جن دارقا تي first and second بحال تريفوسي تا first plus FHA يقوروها حجي تي FHA انتا يتعمو انتا يوتي قدقاتو نابنت نحن مش ميت شكل شيء جزات جز أنت ده هالليها عند أبتاع مش ميت إيه خلوا جز خرج جسمه لتي نتحن مش ميت شكل شيء تلقوا حزن لها مورجيج إنشورنس بحال الله أنا أقول نوع إيشو كبر الله سلذي نزي مورجيج إنشورنس بحال سؤال زفسس جنزبي سؤال زبخن جنزبي 400 300 500 شيء قبل كأول حد خفله له مالتي كسبتي أنا هتود ويك أكسب ريفاينانس تكبر سلزي نسو أرلو كالة تترفي بزح تتعطي زلو أو ديسكلوجر سيو إذا تجر كأزخوني إذا تجر كأزخوني نعم نت أنت دا كتصلت أني حكاموني ليكويديتد داميجز بهالالو نسو عم تأيز متس تجزا خت جزء الكامس جمر كايو خت قصر قصر تاني حكا أمونجو أيت سما معن حسب كتغير ويجي لهون حجي أب كندي
ኣብቲ እዋንቲ ኣብ ክስ ናብ ኣገርገረገለ ስለትወድቕ ኣብ ክንዲ ንቤት ፍርዲ ትኸይድ ብኣርቢትሬሽን ክትፈትሖ ክትክእል ኣለካ እዩ ዝብል ሓደ ካብቲ ዲስክሎዥርስ ስለዚ ንሳ ትፍርማ ይኸይድ ይቕፅልቲ ነገር ሕጂ እቲ ቐንዲ ስራሕ ኣብ መን እዩ ዝኾውን ዘሎ ኣብቲ ሎን ብሮከር እዩ እቲ ሎን ብሮከር ነቲ ክስታይ ካ ምስ ኣብዚ ሕልካ ደ ዘረባ እመሃር እንደ ዘለኹ ገሪምኒኮኢደሎስልችወካ ትምህርቲ እዚ ተመሲጠ በርሰብሓት እንደ ክዓስብለ ዘለኹዛ ገዜ ይበሎ ያ ገዜ ይበሎ መድኒ ኣሎም ክኣሉ ንመን ኢልዎ ንሕና እቶም ናይ ሪልሴት ሰራዕቲ ዲስክሎጀርስ ጥራይና ንሰድድ እዚ ንዚ እንተኮይኑ እዚ ንዚ ክኸውን እዩ እዚ ንዚ እንተገደና ከምዚ እቲ ብ45 መዓልቲ ክንዓፀ ኢና ኢልናዮ ዝነበርና እንተ ክንቂሮ ኮይና ኣደንዶም ዝበሃላሉ ብኣደንዶም እንዳገበርካ ሰማማ ምስቶም ሸጢ ማለት እዩ ከምኡ እንዳገበርካ ክትቅፅል ትፀንሕ እታ ኩዕሶ ኣብቲ ናይቲ እንታይ ሽሙ ብሮከር ኣብቲ ናይ ለንዲን ብሮከር ኣብኡ እንድያ ዘላ ሕጂ ንሱ ከዓ ስርሑ ይጅምር ሕጂ እታ ናይ መጀመርታ ስርሑ ክትከውን ዘለዋ እታ ናትና ኦፈር ራቲፋይድ ኮንትራክት እዮም ዝብልዎ ራቲፋይድ ማለት ከዓኒ ንሕና ፈሪምና ኣለና ሸያጣይ ፈሪሙሎ ተሰማሚዑሎ ባይ ወይ ሓንቲ ነገር ዘይጠቕስኳ ዝተረፍኩ እቲ ኮንትራክት እቲ ኦፈር ምስ ፀሓፍናዮ ናብቶም ሸየጥቲ ኢና ንሰዶ እቶም ሸየጥቲ ከዓኒ ይርእዎ ሪኦም ሰለስተ ነገራት እዮም ዘለዋ ሓንቲ ተቐቢልናዮ ክብሉካ እዮም ካልኣይቲ ካውንተር ኦፈር ክንህበካ ኢና ክብሉካ እዮም ሳልሰይቲ ከዓ ሪጀክት ገርና ኢና እቲ ኦፈርካ ክብሉካ እዮም ስለዚ እዘን ሰለስተ ነገራት እየን ዝመፅ ካብኡ ንላዕሊ ወል ሓንቲ ዝመፅእ ነገር የለን ሕጂ ተቐቢሎም ሞ ናያተ ኢሎም ተሓጉሽና እቲ ዶኪመንትና ናብቲ ለንዲንግ ኦፊስ ንሰዶ ንሳቶም ከዓ እቲ እናቶም ፕሮሰስ ዝጅምሩ ከመይ ገይሮም ከም ዝጅምሩ ከዓ ክብርሃልካ እየ ኖ ካውንተር ኦፈር ክንህበኩም ኢና እንተኢሎም ካውንተር ኦፈርካ ትፅበሕ ካውንተር ኦፈር ማለት እቲ ኦፈርካ ሕጂ ንኣብነት ብ500 ሽሕ ቅርሺ ፅሒፍካ ኣለኻ ግን ከማኻ ዝኣመስሉ ከዓ ካልኦት ሰባት 5115 ፅሓፉ ኣለዉ ሕጂ እቲ ዓዳጋይ ንኩሉ የመዛዝኑ ንኩሉ ኣብቲ ኮንትራት ዘሎ ናይ ኩሎም ናይ 45 ሰባት የመዛዝኖም ሞኒ እምበኣሪ ወይ ሓደ ይመርፅ ካብኣቶም ወይ ከዓ ካውንተር ኦፈር ንኩልኩም ክህበኩም እየ ይብል ካውንተር ኦፈር ክህበካ ከሎ እንታይ እዩ ዝብለካ ኣም ሎኪንግ ፎር ሃየስት ኤን ቤስት ሃየስት ኤን ቤስት ንሕሊ ኢልካ ክትመፀካ እታ ካውንተር ኦፈር ንዓ ኣሪክ ንኢኻ ኣነ ክሳብ ካብዚ ንላዕሊ ክገብር ኣይደልን እየ ትብል ትወፅእ ኖ ኣነ እዛ ገዛ እዚኣ እፈትዋ እየ ካሕልፋ ውን ኣይደልን እየ ስለዚ ድሓነይ እምበዕሪ 515,000 ክኸፍል እየ ትብል 515,000 ቅርሺ ፅሒፍና ካውንተር ኦፈር ንሰደሉ ነቲ ሸያጣይ ሓንቲ ገፅ እያ ንዓ ርኡ ሸያጣይ ብናትና እንተ ዓጊቡ ንዓና ይቕበለና ማለት እዩ ኦፈርና ምስ ተቐበሎ ከም ዝበልኮ ናብቲ ለንዲንግ ንሰዶ ለንደር ከዓኒ ንኩሉ ርኡ እታ ናይ መጀመርታ ዝገብራ ኣፕሬዝ ኣለ ስለዚ ለንደር ኣፕሬዝ ክገብር ንሓቶ ቀልጢፍካ ኣፕሬዝ ግበር ኣለና ምክንያቱ እቲ ኣፕሬዛል ዝበሃል ነዊሕ ግዜ እታ ተወስድ ኢናሓንሳብ ሕጂ ንሱ ክሳናክለካ ክእል ንኩሉ እንታይ ሽሙ ትገብሮ ንኩሉ ፕሮሰስ ተካይዶ ስለዚ ኣፕሬዛል ይገብረልካ ሕጂ ኣብቲ ናይ ኦፈር ክንገብር ከለና ኮንቲንጀንሲስ ዝበሃል ኣሎ ኮንቲንጀንሲስ ማለት ከዓኒ ትሕጃታት ገለ ማለት እዩ ሕጂ ዝኾነ ነገር ክንገብሮ ዳርጋ መብዛሕትኡ ግዜ 17 መዓልቲ እዮም ዝህቡና ዳርጋ መብዛሕትኡ ግዜ 17 ማለት ሕጂ እተን ሰለስተ ነገራት እየን ኮንቲንጀንሲ ዝበሃላ እተን ቀንዲ ናይ ኣፕሬዛል ኮንቲንጀንሲ ኣብ ውሽጢ 17 መዓልቲ ክግበር ስለ ዘለዎ ንህቡ ኮነ እንታይ ሽሙ ነቲ ኤጀንትና
appraisal contingency appraisal mistegebre shun shun loan jibr malati appraisal malat kaani kam aqaddima qurb al ilyanere aft khababina aft khabab ngozo zelna gezatu bebkhndi shiyatallo yuzri na shidish na shuatte gezawti gamgamatu wasit haji na'atan gamgaman wasilu انت دا اتا غزان غز ازلنا حمشه 250 شكل شي ايلوا صبو قبولي معناتي انت دا حمشه 280 شكل شي انت دا ايلوا 30 شكل شي حسبنا الله معناتي كسبنا قبلك كل حق شو نتقمر معناتي زي كونسني انت نغز ازلنا نبرت ابريشيت زغبر نبرتنا نغز ازلنا صبو غزاينا نغز ازلنا معناتي تصحف اجن حمشه 330 شيخ قرشيا ابريس تخون تدايلنا حجي ابز صغم مص تصغم كانت اي زخون زلو حمشتن 50 خفل الله سلا زلنا وي كاب جبوانا كاب جبا غزاي 10 شيخ قرشيا مصالو وانا تباك اي لك حكان تحتي ابريزال فاليو اوكي سلازي ناب ابريزال وان نحرك نبصح كنا شافو تا غزا ازي خلنا نحطو حنكا انا قد يلا انا اسرع شكل شي كاب جباي كونتي خاف لله ترى يودوا تبل تودا نو اسرع شمن خاف له مالك نصحح زياده اسرع شي تخاف لله مالك كاب تواغان لالي نو انا زي سايكل لا انت تاع الكحاني امباري ني شياطي خنا زربو نبل نشياتي نصحفلو طعمي قالت عندنا حتتنا اذا جزاها حمشتميتن 30 شيكل شي طراي سلاز تجمتت امو جزاي كاني كاون لا على خفل سلاز يكل اندغنا حساب كا ام عراريخه اب حمشتميت 30 شيكل شي كتوردلنا نقولو ما بصحتهم شيتي حراي وليهم ግን ብዙhat ካለው ኖ ኖ ካፕቲ ዝወል ኮን ታቲ አይወርድ ነው ዝወል ካለው ስለዚህ ተዳ ሐራይ ተቀበለ ለሁ 530 ሸክር ተቀበለኩም አለሁ በሸጥ አገለተሉ 550 ሸክር ዝነበረ ኦፈርና አው 530 ወርድሞ ያውጽልት ፕሮሰስ ማለት እጂ አፕሬዘር ወዲ ናንዲና ካቁ ናማነኸይድ እቲ ለደሪ ማለት ነው ወይ ካለቀሃይ ናብ ሎን ይኸይት ዘገዛ 530 ሸንከርሲ ተገምታ ጽቡቅ ግምት ይዘሎ እጂ ሎን ከንደከቢሉ ሎን ካኒ ይደስስ አንደርራይተርስ ባሉ ህማም ርስ ዝሁቡ ሰባት ምሳቶም ለተዘራረበ ነቲ ሎን ካ አፕማን ረሆል ማለት ነው እጂ አምስተራህበት كم دبلنا اند اصلنا اند اصلنا ام وداتنا اوكي سو طعنتو يقول لكم مالتي من وقتي كاد بالكاني اوه سو انا لا تزرب كاني ازر سمو نو نو كريم النمبري ماسك كم زلو بشحط راح انت قزرب لك خمس ز شحط ام قربنا 100 راح مشتا من يكون غير النابل كات عندك كم عندي خوين تقدر ادم سني تدخلت 100 دخلت 150 شحكر شي شي تقول له نعجز تبلناكم سي سرح دوس انك اخا يخم تولنا نيركم نحنا تطقمو اب تو 23 اب تي ماركت ودي اول ذا نيفر وان فور فليكس حجب 900 بشو 250 شكل شي شي زلو اب تو 20 بخلت 30 بخلت 40 انا بعلي شي نير وما يتوقعنا بانا اذا قدمت تاع الدس حوي اذا حلف حليف ندي وحليف ندي كذا تصلنا اللي خاطر تدنا اذا ما تصع خايف تعمل تصلنا حوي اجوها كله يكالي كله يكالي زي قال عالم كنت تحدث انه زخونه سبع حدا جزا جز النهر كوين ما رس انا كو صاحيتين تايل كن زخون عين الدوكيومنت تقرب لك كوا كوا هذا زي الستو تو ساعتي تقول لو ساعتي بعد على جزاسي كدار انا فكر كاي فولتوني صرت خلطي عصير سلسته ثاني ما جمرت مالتي اما يصير صح اصحلها كن زي 100 200 جلن زخون دوكيومنت سالكه ابتاني ما جمرتا كن عصير خلطه عصير سلسته زخون دوكيومنت سينزلوا نساتن كاني تي واغا تخفلولن تي داون بيمنت تغبرولن تي ارنست ماني ديبوزيت تغبرولن انتي كتدلخا بشيتي
نستات قال ملك تقبر بدهريو ديسكلوجر سيو اذا تخون زخوني اذا تخون زخوني اذا كان ستاندرد زخونه نغير سله زخوني ما بزعت سبع يا مبوني ام بي بي زولو سبع من البط كميتي حدا كمان يكون ما ينبون الكعصوم ايما وان كاصو دين اتريكمنت الله كما الله اتريكمنت غا 10 13 13 بيج ستابيلي يخوني سو تادس سغاف حد علينا بزعبا غزا مغزايو مالس غزا خمي غير كخذ غز كم تخيل طعم بزيك العالم تصبو مبره عندي خاطر لله لمثال حجه حنت غزا لاتنا عينبه وا جناب حجه خانا بشاطاك متينا مالك ذاك زازي انا شط عليك انت خكبر علينا نامن كخيلال مش منك الماخر مالك وا نامن كتكيد انا لا يحسب اب بتسوين اب روتين قال لك حصر زيكون كسني زخونه سبوين زخونه سب جزء انت دليل شيء انت دليل بخر انت دليل تليفوني كل زي من دسي فلذي نزخون حتى ظلم دويلهم قعدت نقول يوم تسنا لها كم محروم خلي زيك العالم هو تعرف كن زرار بقول انا كان تاخذ من بال حجز زاد خامل لسات انا شي جزا نخشت اخي ما نخير انت اي قبل الله تنبي انا شي ما يبخال جزا قلت لغونكو انت حق قبل ما منك خير اوكي ما باي ختم نص ما باه بس هو شيطان كان اخر رقمك هذيك شيطان كان ادم ما تصل كان دي حجه انا شيطان كان انا بايت متصمن انا خاني لك كنت مجمرتا اذا قبلنا تاجزها ادرش علن كومبربلس بحال الله كم تزبولخا كومبربلس بحال ابت خبابي حاضر لو غزاتو ببخندي شي يطالو يري اموني بتي ابت خبابي حاضر شي يطالو زلو واغات نتاجزها ليستن غبرا ليستن غبرا خلنا مجمرتا انا ناتكا اوكي زي اب كلوتي اتخون اقدم زي غلط كوازو نبركو ولا عداغاي كد كله ثاني ميج مرتا فورم زملاه امونغو ادغاين ريل سيت ايجنتني تبل اتي ادغاي نعها انا مريص كالوه بقن ان نعي غزاوتي دليخه خاطر ان كتشطلي ابلني كوم ياتب اللابتوب داي اوكي انا خاني لك كنت انسو زبله انا بقن ان بزي ادلو بتغهات زد ليك هكذا رخيبه كم صالكاي يعتبر قال نجر حبريته تطلوا دول ايجنسيز بحالالو دول ايجنسي مالت كاني انا ناي شيات اي ايجنت هوني غزاي وين كم صخلي اذا خاني نتي جزائين شياطين كفلتهم كخلالني خلتيهم بمعري انا نخستو ريبريزنت كبر الله من جزائي كوخات نشياطي ريبريزنت كبر الله يوكل الله خلتيهم مالتي اوكي الا كفلتهم كخلالني ابزوان زي بزي شارن بزي ابلون نخلتيهم بمعري كنت نخالق جزائي وكان خالق شياطي اغلغلتو لك نخلتيهم كاني معري اغلغلتو هو مالتي لذلك زي ناي شياطي مالتي ناي شياطي اب غزايك اب نون اب اب غزاي مالتي اب شياطيك عندك كوم الله اوكي كونترات فرم انا بتغات بقن ان خجر لك غزا خشط لك الي انت ايش مجبر كابوت زبلنايو تنغزاتي اب تخرب زلوه ككندي كان شياطا زلوه رينا نتا غزا قدم الليست مغبارنا نزيد نفرارم اذا نفرارم كلنا جنزب وصل يعني هو توصل ها جنزب كوصل كان 18 متر هو جنزب وصل عندي حجي شافو انا ذا غزازي خشط الكايموني كندي بيرسنت خخت بني كافت غزا تشط اللي خاتوصل ما بيدا 5 نمثال حجي داي غزالات نو ناي كنت البركاس عبد خباب غزاو تخادلو بناتو نتاينا نشوط لك نمثال حمو شيمي تشيط يا تا غزاي هو
اوكي سخان لي توسط مالتي اوكي انا 5% ستاندرد 5% 5% عندي اسكح كم 5 شحال قلت لكم ما دخلت توسط 5% مرات لايك ناي 500 شح 25 شح مالتي توسط زي انا يكون كون يوسطو اه ازي كلت كستاينا زلنا كلت ايجنت سينا زلنا حدا بايرس ايجنت بهالالو حدا خا ليستينج ايجنت بهالالو وكان هاي سيلرز ايجنت بهالالو سلازي كلتنا نما اول سلاز هنا ككلت فرعان اذا بصحنا حاني مستدخمكم سي واتساب ككلت فرعان ود حنينا احاله كان زي مبري مارس زنا زربا خلاص كوميونيكيت تاجا طريت شي تمر جنب سملي تاد سنت اي تسمع مثلك كم زاب حدا عند كوفي شوب كري فاك لايك حبشه عند زنا غزالتي مشات من الواط قلع النيرو كم زقاتي مكافلت حنت سبيت ديا وددي غوارس ذا سيم ايدلوم قال غزا شطو خلوطس قال بهال قال خمس ذات قال سمعها قال له او حنتي انا زفلت سبيتي ان فاكت بتعم تعيت زخونه سبيتي كم طن لعل تعيت زخونه سبيتي اذا نغير زي كان حزب نغير لي لا تنيا تاع سبيتي نابنت حنا يشي مانغر حنا يوحنس بره نبلوش ملو شيما حجي زي حنتي اريتراويتا كلتا غزاوتي نيروح اتحاد ادو زخفلي اتحاد خاني جنا مورجيج نحفلت قلتلو زلايو حجي من مصاب زسلزي قال حنا يوحنس بره اي دي كارد زلو حال عينت سوشيال سيكيورتي زلو استناي حق حنا ادراشا سيم كل نجر حال عينت كوينو اذا حنا زيا البنك تخير موني انا حنا يوحنس بره موني كابز غزاي جنزب كوص دللو تبل حجي نساتهم كلتي نتا كريديت هيستري ريوم وتوتاريوم قال ريوم تخيل احد كفلنا سلازي 500 شحكر شنو هبه تبعهم 500 شحكر شي يهبوا واو وا حجي مصابوا تملي سامصيا نابتا حالا يتغزا اخاني تخيد نابتا حالا يتغزا اخاني او خبزي اخلت 100 شحكر شي خوت صدل له خطبلهم حرايلهم كلت 100 شحكر شي يهبوا حجي خمزي لا صائلة تخيد زيغن انت كندي لاماناي زنغير زنغروكم زلو حجي زخو نسب ونان غزا ونان زخو نبرت نتخوين تي ناي بانك ستيتمنتو تي ناي مورجيج ستيتمنتو اوور حزمت اصبي اخري اخلالو كل غزي غنياتو نسو زي فولتو بزح نغرات كاتو سلا زخيل او اكزاكتلي كيس تبع هالكاس الكا تحلف ابزي راخا اتاتو تجي زع سويتي زيا شو عطيت تشكر شيء كثير على مالتي قم تنحمس تشكر شيء وزين تن تن كلت تشكر شيء قم تن تسع عن جلن تشكر شيء بلو تليفون نيلو حجي توم بانكرات انت يقبرو نايتي ناي لون بروسيسين في قد زبهالالو نسو سلازي تخفلو زنبورو نعو خفال النايلوم نزا سبيتي نزا حنا كونتاكت قبروه كونتاكت قبروه موني ودا ايزم دوسو حراي كم صالكم يا خستاي قال مليلو اي حاوا من بس هو اي كفلو من اوكي جن تهانا ادراشا افتنا قدامي تسدلو اخوم ابز ادراشا زي زخونه داكيمنت زمصني زخونه ميل زلو نابزي اخوم تسدو الا ادراشا غيرا تصني زي تهانا تا خلا اي تهانا تا فيك هانا زي فيك هانا اوكي اجي هومز غبرت داكيمنت مصايت ملوصلني قال مليلو مس حللتهم زياتهم سكن افتنا قدام ما ادراشا نسدديلهم يسدون افتنا قدام اجي غوالا نتانا يبحق حنا نتا دبدابه ترخوامو تريا تنببا كفتاتا اجي با اديد حب ما اسيا غنزب تلقح كبانك نمتا اد ازي انا زي فلوت كود انت اغيرا غير مليلا تچنيقا ادي امس مصت ماما جنزب تلك احكي لي حبان كاتبلا نمتا جنزب نقل اح زونه غير انا زي فلتو غير كخيت خوني انا سايت لك احكون مو زي ما تيكلو اجي مس
ارايتات سمد ذا سبيتي انت اذا نغير زي قليلا تدول لهم متنباك انت اذا سيركم لي ذا لهم ناتز تلقح كي غنزب بروسيسين في انا كنزب يتلقحون تلقح كن بدي كنت تم تشكر شيء تلقح كن لاخي ابروف كون كن لاخي انا اي تلقحكم لكم الله غنك مصوكم يلا تخدم كيدا خوف الى حتى زرارو مس جمرت وا كنت تم تشطرا يكون حمش تم تشكر شيء وين اوصي كن لاخي والله انس سنتيم وينتكم زوج اخوانا غير بالله ناتا يكون مزعدا زيت بلوم شعو كفت شو يمرموني نايب حقي تنايب حقي حنا خمس يكونت تاع تلقي حزر لا يفلطو غزا كن غير ولا حتى توصلوا لنا غير الدوله غزا اي توصل ولا حتى يكونن كن قرب صني حنيرات تكون من البات افور كلوجر قال خاطو مخال نيرو واو ان صحي فلطتو قالو تحدك تبلشو عدينا انا غزا غزا يكون كل يوم حالو كن ولا يغزون مثال يتحدث اور صكا زره بحال كم زبل كتهنا تاع فيك حنا كل منت غنزب انت غزا تشط تدخل ما ردي بو اونلاين بغلن غيره كتشط اوين تخون جن اتقند صعبين انت اي مسيلك تحنا خلايتنا غنزب 500 تشكر شي تحل عينا انا ثاني وبغيت خوف له لنا نشدش شعات ورخه خيت خفل انت دات حالفو ات البنك مرجو فوركلوز مبر تراي صافي فلت كامار وانا غزا خي فلت تو وانا غزا خي فلت ولي واو مخناتو ات البنك نتعناتي اي فلت مخناتو كيدا فريما نوتريس بالولو او غزا خمصي ام زفرو مخا ايدي كارد خاريو سوشيال سيكيورتي لك ادراش لك كل نجر سله زلقو زيها كواليفايد جبري انا تي راحتك توسد بو مسرت هي بوما ا امچرستو انا كم زخوينو تاناي بحق حنا رخيبات كل نجرات كاو تغوايوم ناب اف بي اي ناب كلهم انفستيجيتورز غير ما تبصحو حجي تاع فيك حنا تدلل ما نتي زغاب حجي تحدث ما تدلل حجي كوا درغا خلت ثلاثه من غير لو حاضر راح نستا ناب حق حنا غير يقاطم يخمز ما نتي تدلل انا بخر اذني زي كان حجي خمس عينات نغرات سمعي يفلطني غير كل شيء يدول لنا مكب زخون عد خوينو كنز غنزب لك بانك موني كنز تخافل كناس توسدو تخيل حاجه لزول خلو تنجنب قدم سدود لي موني كابت غنز ولا اوريس كون سدو تتبلو زلهم فيس تترفا غن سدود لي قلت تبلو حاجتي جن خمس غن خي مصانا مالسني كنت تبل كان غزان خي مصانا سني متنق قطو تهبون حزبنا ستاي مسلك اسغابا تمتنق قالنا مالسني تمتنق زهبون تاي مسلك تمخرنو كل غزي كتكافاتلك قالك او ورحي ناي بانك ستيتمنت او كان ناي مورجيج ستيتمنت يمتصكايو او غزاها بانك ستيتمنت هاوين انت عدان لي كاوين كتريو يا خا كندي تخفل كم زلخا نغزاها كندي يتي مورجيج ستيتمنت متصكا خلو ابو كندي كم زخفلكا كندي بالانس كم زلكا ناي عدا ينغركايو حجي بالانس خا 120 انت دا خون عليو 420 بصح نحرصني هكا قال انا غير تغير له مالاتي نصازي تفلط واو دير له 300 شيكل شسني وتش له خفتي غزاها مالاتي لذلك اذا حيكون نصح تنقق تقدر لك بزي خط كاتات البرك كاتات اللي نغير له طب امو ماذا بيكرم المصاوي مالتي ما نترش حطك حتى كاتب بس بتعم صبو مبريغا يبكانا قبلبنا خان حضورينا خاني ولا غزلق إلا سانتين سانتين من لقاقاوي يا الله الله قبل كن كم زي زبالكا يتعدس ناتكاس نخبر حقو طعم أخرو خاين بتعم صبو نخلو بتحقز مالتي ناتكا عماوي اللي انتايم مالتي نمني سب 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 يزوزو عماوي اللي كان ناتكاس عراي عماوي اللي معري بحكي خنقرك مبزحتهم إريتراويين إثيوبيين اللوني تعدوا وحدات اللو مكسيكان سوين اللوني إسبانيكس مالتي سلازي نزي أتوم ينتاج متكبر تعدوا خبال كل خلص تعدوا أمريكاوين تعلم دين تعدوا مالتي سلازي زي أوبين طبقا دي ناتي عام أويل زي سرحة اللوبوتاتات كعاني بحل في أب كلتشحن أربعتين كلتشحن حموشتين سدشتين زي نبال اللوان تزبس حاجه زات تشوت ازنوركو كابزن داخوتكو كبي اريان داخوتكو
ساكرامنتو سيت نيري زبز حجزاتي مغناتو بزحت انفسترز نيرو تي زحشن زقللن حسرن غزاو تخاني او بمنبرو او نخطك سيت نيري اجوينا سيت ني مالا تايكون واه يخيده كن كنت ناي قدم كستا يلن بزحي يقول واه مري خيده سلازي كساب ساكرامنتو بتعالو جنب على تريسي على زخلو سنترال فاليز بار او خيدي بز حلو جنب كاب على سانتا روزا حجن زغورو استلات لن ديلات لن او وين خيدي سلازي اب زخونه از خيد تراي اب بيريا تحصير تطوز لا يكون كون تمام صبو خب زخونه بو تاخير كاس نركب على نجرا تركاس بركام خاطر صح نسا ገንዘብ አለ ተጥራልከ አየር ተሰካንካል ገዛን ሸጥ ልወጥ ማለት ጸሎትኩም እሱ ማለት ገዛ 10 አሚን ተረደካኒ ሰብር ገዛ ሀውዩ ረአኒ ወ ረአኒ ተረአኒ ባል ነገር የለም ናባይ መብዛቱ ኤጀንት ባክህ ነግረካ እንታሽሙ ካፕቲ ኸባቢው ገለ ሆጽ አይደለም ኦኬ አነ ግን አብዝ ሆነ እንደሐድከ ሰርህ ታም ጽቦ ታም ጽቦ ሞ ነው ታደሰ منيش اللي عدل كبكا بتصو عندي خام ميعد كانا نظم طاقات ثلاث مدب كابات حسكا نمي تصرشا انت ما قرتبو اوكي تاع عندي زبلة انا ولا عندك اي وين زبلة زخونه نغير كووكم خلي امبيشن تبال نغير كن كاوش طخم كتوصالو مالد امبيشن مالس ديليت اوكي ديليت ديليت نحو زير زخونه نغير كبراي كالني ስለዚህ እታ አምቢሽን ክትሎ ካልዋ ገዛህ ገዚ እንህሪልካ ወልሐት ጥጦ ዘብለካ ነገር የለም 30% ናይ ገዛ መግዚ እንተ ደሃልካ ገዛህ ገዚ ትኸልካ በታ 30% ቁርብ ዚያዳህ ትከፍለላ ይኻ ገዛ ትኸልካ 10% ተኾይኑ ዝበለጸ ዝሐሰረ ክፍል ትከልዎ ካዩ ታ ስታንዳርድ ግን 10% ስለዝኾነት 10% ትግርካ ብጣዕሚ ጽቡቕ እያ ከምኡ ኸኣኒ اب كريديت كا طعم خطنق عليك اب كريديت كا خطنق عليك زبلكا نعبنت شافو كريديت استرا اب كريديت سكور كا نبع 650 يخون نزل 650 زلو كتمع بلو خطك عليك كما يجي رقم معقول ندحري لكاني انت اخذت جبر نعبنت كلته وي ثلاثه كريديت كارد صلوها هنا تكملنا زين كريدت كارد الله حمبل موتات كريدت كارد سلازي تكمول مال سلازي تكمول اجي كن انت اخا تكبر زلكا ولا حنت خبطن ثلاثه سبيز اخا تكبر كلها با غير كاكبر بنزين اخا تقدح كلها با غير كاكبر زخونه نغير تكبر كلها با غير كاكبر نسا كلته بيتن 50 قرش 90 كيالها معناتي امي قرا صورحي كيتك بمن انت كنت تبي 50 قرشي تخفلن كم عندك غبرك كم عندك غبرك انت ار اي خيو تم كريديترز ناي مخفل خميكم مخانو ريوم نت كريدي سكورك اندا دايبو اندا دايبو اندا دايبو اب سيدي شهر حاب شمون تو حسني كريديتك حيتفلطك شو عطيت انت غنن بصح واو انت دا غزه خرايك كفل نخل كوينا اب وانا زي غزه خرايك ستوديو همان شحن شو عطمتين شحن شو عطمتين يذكر هذا الله وان بيدروم كساب كل تشح كل تشحن قلنا بالبتصح تو بيدرومس ندع بي خير تري بيدرومس ساب سلسة شحن قلنا بالبتصح انت دا اخ نزي خنكفل نخل كوين نانجز اخراج نمورجيزنا مورجيزنا وين كاو زبزح ايك خوونا نيموني نعقو نحسب الله اب كندي نايس سب نبرت مورجيز نخفل ناتنا غزينا انت خفلنا زحشيو ولا حنت زفرح نغير يلن صراحه انت وصاكو غير زبهلا تحساس باي مزينا حسب نسوين نتا غزهراي انت دا كنت تنزب تخفل الله خنكا نتا موجوين كندو يا حد كفل الله سلازي صراحه سلسا انك حبتا غزيت وصنيها صراحه سلسا انك انا تا مورجيس كاي تدفعنيها وصان نغير دام بيمنت هاي كريديت كايو كندي غزي خسرح كاتات سرح هذا الله سرح كان نيشتي مخري خوز دل الحزب نتايو حنسب نبتي لون ايجنت خيتكا
سرح مس جمر كمالتي أبتي ناتك ناي بانكين سيستم ويك أني أت من قصص ناي جنزب كبنك ها كابتز تلمدي كير يقولون إز مالتي نابنت أب ورحي ثلاثة شكل شيء حتى تف مس جزارايكا مس كل نجارك ويك أحمش تشكل شيء حتى تف إذا جريش كين قبل مثلا حجي زي تلمدي هذا سب حمش تمي تعرف شيء تشكل في الكاموني صيلك تقطوه البنك إذا زي تلمدي نجاري ده حركة حتى تورليها مغنياتو زخونة جنزب البنك خلي تورحي زجبر خونا الروا نجزع جزع جمر كلها أنت لا جنزب كتفسس جمر كوا جنزب كتقطوي كأزي تعدنا حتوت أنت لا جمر كحتى تورلي حقول جزي سلازي جنزب زهبة كسب من حر خيبك حجزة كأزبل كسب أنت رخيبك أعمنت زي حليك نعمت حبتها شاف عوي أجزاء ريمبر أنا أسرع شكل زهبك أي تبلك كلك حكاية تبلك نبل كلك حكاية تبلك أي بلن يلك على خوي كون كان تبل gift رخيبة أخذ تبل أوكي هدي ناي gift letters بحرالو gift letter يو هذا كموني نت gift letter تمرقو حبتها نحوي شافو خصتو كندزي جنزب ني مجز جزاز خون gift هو الله تبل حجم نصح تبل كله أنت أم كدولي خاب آخر عني ناي بنك أكاونت ويك ناي بنك ستيتمنت كدولي يوم مستع gift letter مهنياتو اتجذب تسيني بحق خلته ورح زجبر ديو افتنات اكاونت بحق بسرح زمت صديو ويس بخني يمنسيو قال يوم الله ولا كاسي زخنا شيءاتهم يوم سووا ماني قلت ورح انت دقى زي غيره سيزن جيز بحالتي جنزبتي سيزن سلا زي كوني تقبع لنا تقول سلا زي زي بحق كل سبك فلت ازرلو نجاري اب كان اب نراح ورلو وانوين من الوقت نزي كبره هي خير لما نسح بتعمل صبو أدمنا خبير كام مسخاب بشمي بشمي ملي برودكشن عزي عزي خم مسكنا كافو تادسة بتعمل ده مسكنا كا كانوا الحنت بلا كابلين صبو مغري خم غير كان أنا أقول لنا عزي خم مسكنا كا ده جيمر كاجم يعني اللي شافوا أدم كسر لازم كان عزي عزي إذا مسكنا كا بتعمل تحويشة نزمة جزي أبزخون أوان بزحت إيري تراويان بروفيشنال سلوزلونا حقايم مهندسات بزحت كيلا تحت سلوزلونا نعاتهم ببحادة اندام تساكا نهزبي كمز عينة استمرو خطب بدعمي إلا بوكان بعد مرؤ تسفاني تصلو تصبو تقبرا لخا عبد زمان سكزي بدحني مرحبانا تانكيو تهندسة كبرى تقاطعت التي مدى بشافو تايم تادسة قزاقت قوزو تقوليو خمي لنا كاب سانتيم حموش سانتيم عسر سانتيم اطارق امنا ريسك اي تفرحو خلو زي قبل نقري لن كل نقري كالي لنا امولو امريكا لهم كوتا بحد سيرو تادسة دويلكم كتا ماخرو وتقوليو خمالتيو ان اب سكرين نمبر لو تناي سرحو ادراشاتات اللو مالتيو زخونو خوين امول عالم دلوهم أدمنت أن أنا هابنا عابز لنا يا مالتي تصبوهم حساب تصبوهم أكبر نقولنا تقامي كاب حلو ملو نبل جنزرنا أوكي بارو مصايت بصايب لك هاني كلا بايت زانا قاحب لك هاني تزاور انجي قبرو عز السيم تايم سانتيم ود سانتيم أتراق إمنا خمز تادة سحاونا لمغرنا أب لبنا حضرو أب كالي بزبالة تسمد بسقام الرقب عبد لنا أدمنت أن أنا هابنا شافو تايم ملي برودكشن أتكم سرح تفولتيهم لايك شير سابسكرايب مالتي God bless you all thank you يغني لي